السلام عليكم أصدقائي الأعزاء. تتمة الفيديو السابق قلت لكم فيه بأن ها هي هاد لاسويت هادي distance ديال xn plus 1 à xn tend vers 0 mais la suite xn n'est pas de coucher. Pour tout p, la distance de xn plus p à xn tend vers 0 pour tout p appartient à n étoile. Pour tout p et n appartiennent à n étoile tend vers 0 mais la suite xn n'est pas de coucher. لحقاش n'est pas convergente. حنا تنعرفوا دون R عندنا une suite de Cauchy équivalent convergente. Donc إلا كانت non convergente راها n'est pas de Cauchy par contraposé. Voilà هي المسألة اللي كاين هنايا. دونك في لا بروف ديال تيوريم دو بوين فيكس ملي توصل لديك الماجوراسيون الاخرانية اللي هي ديستونس دو A F دو A fois K la puissance N sur 1 moins K moins moins K la puissance n fois K la puissance p sur 1 moins K parce que صيفط n و p بجوج بيهم يمشيو للانفيني في ديك الماجوراسيون. دابا نرجعو ليكزيرسيس 8. ليكزيرسيس 8 هما لي سباس ميتريك اللي عطاونا غير كومباكت، ماشي غير كومباكت، عطاونا كومباكت يعني راه كومباكت بلي فور كومبلي. هنايا في التيوريم دو بوين فيكس فيها او اسباس ميتريك كومبلي، هنا لا، هنا راه كومباكت. قلت لكم قبيل بان كومباكت راه كومبلي، توت كومباكت راه كومبلي. و اف ان ابليكاسيون اليبشيتزيان. عاوتاني ها الفرق الاول هو ان هذا في ليكزيرسيس 8 عطاونا او كومباكت وفي تيوري دو بوين فيكس عندنا او غي كومبلي. وهنايا اف ايت ان ابليكاسيون اليبشيتزيان والاخرى في تيوري دو بوين فيكس كونتراكتونت، سيتادير الرابور ديالها كومبري ستريكتومون اونتر 0 اي 1. هذه راه اليبشيتزيان، سيتادير هنا عندنا هنا عندنا هذه هنا اليبشيتزيان. هذا هو الفرق، يعني كاين الفرق في اليبشيتزيان والاخرى كونتراكتونت وهنا كومباكت والاخرى كومبلي. هادو هما الحويجات اللي خصنا يردوا البال ويحدا راسو فيهم. هنايا قالك il existe نفس النتيجه، جوجو تعطيونا نفس النتيجه il existe un unique point fixe. دابا بالنسبه للبروف ديال هذه غادي نناقش في هذا الفيديو هذا القوالب اللي كاينين في هذا لابروف، يعني شنو هما لي زاستيوس كيفاش تبنى لابروف ديال هاد ليكزيستونس اونيسيتي. هي راه شحال من واحد غادي يمشي يقدر يديرها بحال الطريقه ديال التيوريم دو بوين فيكس، يمونطري بانه ياخذ واحد السويت اكس ان بلس 1 ايكال اف دو اكس ان افيك اكس 0 ايكال ا، يمونطري بانه. ولكن هنايا حيت عندنا اليبشيزيان نقدروا نخدموا بطريقه اخرى. هاد غادي يسهل علينا الخدمه، هاد هذا غادي يسهل علينا الخدمه هاك. هاد غادي يسهل علينا الخدمه. دابا عندنا هادي اليبشيزيان، هادي هي باش غادي نخدمو. عندنا اليبشيزيان. دابا حنا بغينا نلقاو البوين فيكس، نلقاوه. فوالا شنو غادي نمشي ندير انا؟ غادي نمشي نشوف l'application distance. L'application distance c'est une application اليبشيزيان، حتى هي اليبشيزيان. دونك كونتيني. دابا l'application distance ملي تمشي ليه بديت تمشي من او كخوا او à valeur dans R plus من E كخوا E à valeur dans R plus. Voilà qui associe chaque x y احنا نسميوها F x y qui correspond la distance de x à y. قلنا هاد l'application هادي est continue et comme E compact يعني حتى البرودوي دو كومباكت اي كومباكت، دونك او كخوا او حتى هو غادي يكون كومباكت. اف كونتينيو سور ان كومباكت دونك il est borné et atteint ses bornes. F est continue sur E qui est compact, donc borné
f borné et atteint ces bornes. C'est-à-dire quoi? C'est-à-dire il existe. C'est-à-dire هنايا في هاد التمرين ويت إلا مشيتيو لا سيري في ليكزيرسيس ويت شنو عطاولنا؟ غاي كونسيديري لانف ديال اكس اف دو اكس ديال لونسومبل دي كوبل اكس اف دو اكس. هاد لانديكاسيون اللي عطاولنا في ليكزيرسيس 8 في لا سيري نقدو هنايا نلعبو بها ونحطو هنايا في بلاصه اف دو اكس. فوالا باش نكون خدمت بالانديكاسيون اللي عطاولي في ليكزيرسيس 8. f est continu sur E qui est compact, donc f est borné et atteint ses bornes, donc il existe x0 appartient à E. نكتبها كاع باش ما نزربش. donc f est borné et atteint ses bornes. Voilà, donc f est borné et atteint ses bornes. C'est-à-dire, signifie, il existe x0 appartient à E tel que l'inf atteint. Et quand atteint ses bornes, l'inf atteint et sub atteint tel que f de x0 est égal à l'inf. Il y a l'ensemble des distances de x à f de x tel que x appartenant à E. Voilà. On a f de x0, il y a la distance de x0 à f de x0. Donc d'abord, x0 اللي لقيت اللي هو f atteint son minimum فيه في ديك x0. le minimum ديال f على هاد l'ensemble دي ديستونس. دونك هاد x0 هو اللي الديستونس فيه كتكون مينيمال في x0. la distance est minimale au point x0. voilà. donc هاد x0 ما عادي يكون غير هو البوان فيكس. ديك النقطة فين تتكون ديستونس مينيمال هذيك هي البوان فيكس اللي غادي تكون. نجربو نشوف صدقات هو هذاك ما صدقاتش نشوفو اون اوتر ديمونستراسيون. دونك هذه هي ان شاء الله تكون هي لو مينيموم، هي لاف تكون هي البوان فيكس. هذه هي البوان فيكس، تكون هي البوان فيكس. فوالا. تكون هي البوان فيكس. باش نمونطري بانها سيت ان بوان فيكس il suffit de calculer la distance de x0 à f de x0. Pour montrer que x0 c'est un point fixe de f, il suffit de calculer la distance de x0 à f de x0. Si on calcule cette distance et on trouve égal à 0, donc là, x0 c'est un point fixe de f. C'est-à-dire f de x0 égale à 0. Par l'absurde, montrons que par l'absurde, supposons que distance de x0 à f de x0 est égale à 1 a supérieur à 0. Est égal à 1 a supérieur à 0. Voilà. Est égal à 1 a supérieur à 0. أنا عندي f 1 لبشيتزيان. عندي f 1 لبشيتزيان. إلا كانت d ديال x0 à f de x0 égale à a supérieur strictement à 0, c'est-à-dire
f de x0 signifie que f de x0 différent de x0. ونطبق عليها المعطيات اللي عطاوني ديال انه الا كان x ديفيرون دو y alors distance de f de x à f de y est inférieure strictement à distance de x à y. Donc distance de f de x0 de f de x0, je considère tout ça comme x et ça comme y. X différent de y. Virgule distance ديال هذه على x0 على f de x0 est inférieur à distance de f de x0 à x0. C'est ça le x ديالي et c'est ça le y ديالي هذا x0. le y ديالي هو هذا هو ال y ديالي وهذا هو الاكس ديالي. دونك هذه هي المساله اللي غتكون بحال هكا. فوالا حنا شنو تنعرفوا على هذا؟ تنعرفوا عليه هو لانف ديال لونسومبل دي ديستونس دو اكس ا اف دو اكس. هو لانف افيك خلاص اكس ابارتيان ا او. دونك هاد ليليمون هذا غادي يكون صغر من لانف، وما يمكنش لانف تنعرفوا حنا هو الصغير يعني ما يمكنش تلقى شي حاجه صغير منه. دونك سو كي ابسورد absurde. Et par suite, distance de x0 à f de x0 égale à 0. Et enfin, x0, c'est un point fixe de f. دابا هذه l'existence l'unicité راه باينه. l'unicité ما فيها والو، يعني شنو دير تحسب تاخذ واحد x1 point fixe حتى هي tel que f de x1 est égal à x1 et x0 est égal à f de x0. باش تحسب الديستونس ديالها يعني تعتبر بحال اللي تقول اف عندها دو بوان فيكس وتمونطري بانهم سون ايغو ولا تعتبرهم باغ لا سيرت كي سون ديفيرون وتمونطري وتلقى لابسورديتي. تمشي تحسب يعني تيل كو x1 ديفيرون دو x0. نمشي نحسب الا كانت x1 ديفيرون دو x0 نطبق عليها ليبوتيز اللي عطاولي ديال الديستونس دو f دو x1 à f de x0 est inférieur à distance de x1 à x0. Voilà. هي inférieur à distance de x1 à x0. قلنا هذه c'est un point fixe يعني تعطينا distance de x1 à x0 est inférieur à distance de x1 à x0 ce qui est absurde. وغادي نكونوا سالينا l'exercice 8 وسالينا théorème de point fixe بالنسبة للونيسيتي. في البوان فيكس في تيوريم دو بوان فيكس نفس ليدي. دونك هذه هي المسألة. نذكر شنو عندنا دون لو تيوريم دي بوان فيكس عندنا او ان اسباس ميتري كومبلي اي اف ان ابليكاسيون كا كونتراكتونت. alors f admet un unique point fixe et de plus on a la suite xn plus 1 définie par xn plus 1 égale à f de xn avec x0 initialisé واحد la suite هذه est convergente vers l'unique point fixe. C'est ça. Et la suite vérifie la relation suivante liée à la distance de xn à x est inférieure ou égale à k à la puissance n sur a sur n moins 4 distance de a à f de a. في la preuve راه ساهله ما مونطريتهاش ولكن لا بروف الا قريتوها راه غادي تفهموها. فوالا وفي ليكزيرسيس 8 قلنا بان اف عطاونا او ان اسباس ميتريك ماشي كومبلي، عطاونا كومباكت يعني بلي فور كو كومبلي كومباكت. لي اف ان ابليكاسيون ماشي كا كونتراكتونت ان ليبشيتزيان يعني الرابور هو ان تيل سيتادير ان ليبشيتزيان سيتادير كيل سوا اكس ديفيرون دو y la distance de f de x à f de y est inférieure à distance de x à y. alors on a l'existence d'une unicité ديال واحد البوان فيكس. وغادي نكونوا سالينا حصه الى فيديو قادم ان شاء الله مع اكزيرسيس جديد. والسلام عليكم ورحمه الله وبركاته. تحيه نضاليه.